وعسلامة، مرحبا بكم في فيديو جديد. واليوم باش نعملوا حاجة ما عملناهاش قبل. وقبل كل شيء، like، share، subscribe، تابعونا على انستغرام تاعي تلقاهم اللوطة في الوصف. وما بقى شيء على 400 نجموا نعملوها، بقى 18 عبد تو 82 قاعد نصور في الفيديو، يعني بقى 18. 18 سهلة نجموا نعملوها. subscribe باش نوصلوا ل 400 ونهبطوا فيديوهات اكثر واكثر ونشنوها، وان شاء الله يعجبكم الفيديو. نحطكم مع الفيديو. وفي الفيديو متاع اليوم باش نعملوا لو خيروك بين حاجة وحاجه، ان شاء الله يعجبكم. هبطت البارح في الانستغرام قلت لهم اتيوني خيارات بين حاجة وحاجه، وهيك علاش نقول لكم تابعوني على الانستغرام باش اي حاجة تعرفوني وقتاش نصور فيديو، تنجموا تعرفوا على شنو. واول حاجة جاتني: لو خيروك تنجح neuvième وفي ال bac note عادي، ولا باك 18 19 و neuvième لا تمشيش pilote. neuvième حتى ما نمشيش pilote يعني ما يقلقنيش، ننجح في الباك 18 19، الخاطر كي باش ننجح في الباك باش يعني نلقى ال choix اللي باش نتوجه اللي نحب نعمله. donc 18 19 في الباك وما نمشيش pilote. اللي بعده: لو خيروك فقري ومشهور، ولا غني وحد ما يعرفك. والله شوف، الفقر مش عيب، donc نقول فقري ومشهور، على خاطر الشهرة تجيب لك الخدمة والخدمة تجيب لك الفلوس، وقتها ترجع عبد عادي وتنجم تعيش. أغني وحد ما يعرفك، علاش؟ حد ما يعرفك ما عندك ما تعمل بالعالم هذا، لازم العباد تعرفك. من الاخر فقري ومشهور خير من الغني وما يعرفك حد. اللي بعدها: لو خيروك بين كي تكبر تقعد تقرا في تونس، ولا تخرج تقرا برا. والله القراية في تونس لازم منها كي تكبر، بعديك هكا تنجم تخرج تشوف العالم شوية تقرا. Donc نقول نخرج نقرا لبرا. لو خيروك العيش في الظلام لباقي حياتك، العيش في الضوء الشمس لبقية حياتك. الشمس تعطيك الطاقة، العيش في الضوء الشمس لبقية حياتك، 68% أنا معاهم. أن تكون لديك سيارة أحلام، أن يكون لديك بيت أحلام. والله نقول بيت أحلام، على خاطر المقر اللي باش تستقر فيه. سيارة أحلام أي سيارة عادي، الكلهم كراهب. أحا 63. والله لا تستخدم وسائل النقل مدى حياتك، لا تستخدم النت مدى حياتك. هاي كسوحية كسوحية برجولية. لا تستخدم النت مدى حياتك، أم تجم تستعمل 3G، على خاطر انترنت حاجة و 3G حاجة. تكون لص أو تكون متسول. لص لا، ما نعاونوش على سرقة وما نحبوهاش، donc تكون متسول. عباد الكل لص. بين بلاي ستيشن وانترنت، بلاي ستيشن. تصل بعد الموعد ب 15 دقيقة، نصل قبل الموعد ب 30 دقيقة. هاي تمشي بكري خير، تنجم تمشي مخر اما باش يصيروا لك مشاكل، donc حطنا نمشي بكري قبل ب 30 دقيقة. الرجوع 100 سنة الى الماضي، التقدم 100 سنة الى المستقبل. انا comme عبد نحب نرجع للماضي نشوف كيفاش يعيشوا، donc الرجوع 100 سنة الى الماضي ومع الأغلبية. تعزف بيانو، تعزف guitare. guitare. أن تاكل طعام شارع لسنة، أن تاكل سلطة لسنة. سلطة صحية، هي الماكلة برشا في الشارع تتولي ماسطة، 40 ما يحبوش سلطة منظرهم. تسافر مع صديق، تسافر مع أهلك. تسافر مع أهلي. تكون جميل، تكون محبوب. محبوب، الجمال ما يهمش، أني يكون محبوب ومع الأغلبية. لو خيروك بين الذكاء أو الحظ. الذكاء. لو خيروك تملك أصدقاء أو تتزوج فتاة تحبها. والله حطوني في situation ياسر بليدة. الصحاب فما الباهي وفما الخايب، تتزوج فتاة تحبها. أن تقتل أعز صديق، أن تقتل حبيبة القلب. Oh, hell no! احا ايش فيهم يحطوني في situation ات كيما هكا، يعني نختار هك نقول لهم بسلامة. والله لا تحلق شعرك للأبد أو لا تقلم أظافرك للأبد. أم لا تحلق شعرك للأبد. لو خيروك مضاعفة عمر صديقك، تكون قادر على تفكيك مرتين بأسرع. ما فهمتش. تكون قادرا على تفكير. تفكير مرتين بأسرع، تفكير مرتين بأسرع. لو خيروك أكل دولتك، أكل ياباني. أكل دولتي ولا أكل ياباني؟ لا، أكل دولتي، الخاطر اليابان تعرفهم فيش ياكلوا. لو خيروك عندك القدرة على الاختفاء أو عندك القدرة على قراءة الأفكار. والله قراءة الأفكار باش تعرف العباد شي يخموا فاش يفكروا. لو خيروك أن لا تملك أسنان، أن لا تملك شعر. لا، الشعر. لو خيروك تخطف من طرف مجرم، تختطف من طرف فضائيين. لا، مجرم. ينجم نرجع للبلادي. الفضائيين باش يهزوني الفضاء معهم باش نرتاح من ديني، وهذا مش معقول، ما يصيرش. donc تختطف من طرف مجرم. لو خيروك ان تتكلم مع الحيوان، تتكلم كل لغات. علاش مدخلني الحيوانات؟ الحيوانات موجودين برشا في البلاد. به تتكلم كل لغات العالم. تسلق الجبال، نزل على الجليد. والله تسلق الجبال، مانيش بالعاني نزلت على نزل على الجليد. تاكل بيضة معفنة كل اسبوع، تاخذ كف كل يوم. والله كف كل يوم ارتاح. لو خيروك الحصول على وظيفة بمجهودك أو الحصول على وظيفة بوساطة. والله المجهود يجيب، وبوساطة تولي يقول لك هذا عنده الكتاف، دخل وتحكي عليك برشا كلام. donc الحصول على وظيفة بمجهودك باش نبعدوا على الكل بعد على الكلام العباد. خيروك الذهاب إلى حفلة أصدقاء أو الذهاب إلى اجتماع عائلي. الاجتماعات العائليين برشا، الحفلة أصدقاء شوي ما تتكررش، يعني حفلة أصدقاء. لو خيروك كتابة 50 صفحة كاملة أو حل 10 مسائل في الرياضيات. والله حل 10 مسائل في الرياضيات خير من كتابة 50 صفحة كاملة. الرياضيات يذكيك، donc تنجم تعاونك في حاجات أخرين. 79% معايا. تاكل بيضة نية أو تاكل ليمونة بقشرتها. نية نية لا، ليمونة ليمون. لو خيروك بين الحب أو الصداقة. الصداقة تجيب الحب وتجيب كل شيء، محبة العباد تجيب كل شيء، يعني الصداقة. لو خيروك تكون بطة أو تكون سمكة. سمكة. لو خيروك تسوق منفردا أو تسوق مع الأصدقاء. وعلاش باش تسوق وحدي؟ تسوق مع الأصدقاء. لو خيروك تعارك مع الأسد، تعارك مع قرش. مع أسد. سطو على البنك، سرقة سيارة فاخرة. نجم على البنك ولا سرقة سيارة فاخرة؟ علاش السرقة؟ ما نحبوهاش السرقة، راه باس. تبقى طفل مدى الحياة أو عجوز مدى الحياة؟ لا، طفل مدى الحياة. الصغر عجبية، تعمل كل شيء اللي تجم عليه، donc تبقى طفل مدى الحياة. لو خيروك تتبرع ب1,000,000، تسجن ب5 سنوات. تتبرع ب1,000,000. لو خيروك طبيب الأسنان أو طبيب النفسي. والله لو خيروني طبيب نفسي. لو خيروك تموت محبوب ضعيف، تموت مكروه قوي. تموت محبوب ضعيف. لو خيروك تكون قرش أو تكون دلفين. الدلفين محبوب، donc أكون دلفين. لو خيروك اختراع شيء يفيد البشرية، مشاهدة عجائب الدنيا السبع. العجائب نشوفوا فيهم نحن، العجائب اللي بتاع العباد. اختراع شيء يفيد البشرية، يفيد البشرية، donc باش يقعد اسمي انا اخترعت حاجة اللي باش تفيد العباد، donc اختراع شيء يفيد البشرية. وهكا نكون وصلنا لاخر فيديو. ما تنساوش like، share، subscribe، تابعوني على الانستغرام تاعي تو تلقاهم اللوطه في الوصف. تبعوني باش نهبط اي حاجة جديدة، وان شاء الله عجبكم فيديو وتكونوا اخترتوا معايا. اكتبوا لي في les commentaires كان تحبوني نعمل فيديوهات كيما هكا، وكان جيت في عوضي شنو تختار بين الحاجات السؤالات اللي عملناهم. و follow باش نوصلوا ل 400 ونجموها، ما بقى شيء، 18 عبد قد جمعة على راس العام. شفت 0 0 0 2023 موجودة 400، لازمها تصير ونجموها. وكما قلت لكم في الفيديو اللي فات كان 500 طموحي، اما اللي مكتبه ربي تو يصير وما تعرفش عليها، تنجم تتقلب الدنيا تتولي 500 موجودة في اخر العام. صعيبة ماهيش impossible. وكا ان شاء الله عجبكم فيديو. كان تحبوا حاجة في الراس العام نعملوها فيسا فيسا، ما عادش وقت، اكتبوا لي في les commentaires، اكتبوا لي اي حاجة في les commentaires تو نشوف. abonnez-vous على les انستغرام و see you next video.